ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 1-ئاينىڭ 24-كۈنى، ھەپتىگە جۈمە. ۋەزىيەت توغرىسىدا ھازىر، مەسىلەن، جۇڭگودا ۋۇخەندە پەيدا بولغان ئۆپكە ياللۇغى ۋىرۇسى ياكى باكتېرىيەسى بىلەن تارقالغان يۇقۇملۇق كېسەل تۈپەيلى، ھازىر بىر خۇبېي ئۆلكىسى، يەنى ۋۇخەن شەھىرىنى قوشقاندا، پېچەتلەنگەن شەھەر دەيلى ياكى قامال قىلىنغان شەھەر 15كە يەتتى. يەنى بىر خەۋەردە بۇ كېسەلنىڭ ئالدى ھازىر شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىغا يېتىپ بارغانلىقىمۇ دەلىللەندى. بۇ ھازىر پۈتۈن خەلقئارا جەمئىيەتتە پەۋقۇلئاددە بىر ۋەقە بولۇپ ھېسابلاندى، ۋەتەنداشلار. ھازىرقى سىياسىي ۋەزىيەتنىڭ ئورنىغا سالامەتلىك ۋەزىيىتى. ھازىر جۇڭگودا قوزغالغان بۇ كېسەل پۈتۈن دۇنياغا بىر تەھدىت. كېسەل، يەنى ۋابا شەكىللىك ئۆپكە ياللۇغى، بۇ بىر كېسەل، بىر تەھدىت. شۇنداقلا جۇڭگودىكى قىزىل كوممۇنىزم پۈتۈن دۇنياغا بىر تەھدىت. ئىنسانىيەتكە تەھدىت پەيدا قىلىۋاتىدۇ دېگەن گەپ. ئەمدىكى ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. پىرېزىدېنت ترامپ مۇنداق دېدى: شى جىنپىڭ ئەگەر كېلىشىمگە خىلاپلىق قىلسا، كېلىشىمنى ئۆز ئورنىدا توختىتىمىز، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 24-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ 1-ئاينىڭ 22-كۈنى داۋوس ئىقتىساد مۇنبىرى يىغىنىغا قاتناشقاندا مەتبۇئاتقا مۇنداق كۆرسەتتى: ئەگەر جۇڭگو كېلىشىمگە خىلاپلىق قىلىدىغان بولسا، جۇڭگو ئامېرىكا سودا كېلىشىمى جايىدىلا توختاپ قالىدۇ. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: ئەگەر شى جىنپىڭ كېلىشىمگە خىلاپلىق قىلىدىغان بولسا، يېڭىلا ئىمزا قويغان جۇڭگو ئامېرىكا سودا كېلىشىمىنى توختىتىمەن. جۇڭگو تاۋارلىرىغا قويۇلىدىغان باجنى ھەسسىلەپ ئۆستۈرىمەن، دەپ كۆرسەتتى. پىرېزىدېنت ترامپ 1-ئاينىڭ 22-كۈنى شۋېتسارىيەنىڭ داۋوس شەھىرىدە داۋوس خەلقئارا ئىقتىساد مۇنبىرى يىغىنىغا قاتناشتى. يىغىن ئارىلىقىدا فاكس خەۋەرلىرى تېلېۋىزىيەسىنىڭ سودا قانال مۇخبىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا يۇقىرىقىدەك پىكىر بايان قىلدى. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: مەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن ياخشى تۇرۇۋاتىمەن. لېكىن جۇڭگو تەرەپ ياخشى تۇرۇۋاتىمەن دېگىنى ئىككى دۆلەت مۇناسىۋىتى ياخشى باسقۇچتا تۇرۇۋاتىدۇ دېگەن گەپ. لېكىن جۇڭگو تەرەپ سودا كېلىشىمىگە بەرگەن ۋەدىسىگە خىلاپلىق قىلىدىغان بولسا، ھېچنېمىگە قارىماي بىرىنچى باسقۇچلۇق سودا كېلىشىمىنى توختىتىمەن دېدى ۋە جۇڭگو تاۋارلىرىغا نورمىدىن تاشقىرى باج قويىمەن دېدى. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگوغا ئىشىنىشكە بولمايدىغانلىقى ئىزچىل تولۇق چۈشىنىپ كەلدىم. جۇڭگوغا ئىشىنىشكە بولمايدىغانلىقىنى ئىزچىل تولۇق چۈشىنىپ كەلدىم. لېكىن بىرىنچى باسقۇچلۇق سودا كېلىشىمى ناھايىتى زور باشقۇرۇش تەۋەلىكى ھەرىكىتىگە ئىگە ياكى باشقۇرۇش تەۋەلىكى مەشغۇلاتىغا ئىگە. بەلكى تارىختىن بېرىكى ئەڭ كۈچلۈك باشقۇرۇش ھوقۇقى. ئەگەر جۇڭگو يەنە ئەقلىي مۈلۈكنى يەنە ئوغرىلايدىغان بولسا، كېلىشىمنى ئىجرا قىلىشنى توختىتىمەن. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ھايىنىغا پۇل تاپىدۇ دەيدىغان گەپ بار. لېكىن مېنىڭ رەئىس شى جىنپىڭ بىلەن مۇناسىۋىتىم ياخشى. شۇڭا مەن بۇنداق ئىش يۈز بېرىدۇ دەپ ئويلىمايمەن. پىرېزىدېنت ترامپ مىسال كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى: مېنىڭ فېنتەنىل دورا كومىتېتى توغرىسىدا ئىشلەتكەن بېسىملىرىم ھازىر ناھايىتى زور تەسىر پەيدا قىلدى. پىرېزىدېنت ترامپ ئەسلەپ تۇرۇپ مۇنداق كۆرسەتتى: مەن شى جىنپىڭغا مۇنداق دېگەن ئىدىم: سەن ماڭا بىر ياردەم قىلىشىڭ كېرەك. سەن پىنتەينى دورا كومىتېتىنى ئامېرىكىغا ئەۋەتىشنى توختىتىشىڭ كېرەك. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ھازىر پىنتەينى دورا كومىتېتىنى ئەتكەسچىلىكنى ئىجتىمائىي جىنايەت قاتارىدا بىر تەرەپ قىلىدىغان بولدى. ئۇلار ئۆتمۈشتە ھېچقاچان مۇنداق قىلغان ئەمەس ئىدى. پىرېزىدېنت ترامپ يەنە مۇنداق كۆرسەتتى: ئىككىنچى باسقۇچلۇق سودا سۆھبىتى دەرھال باشلىنىدۇ. ئىككىنچى باسقۇچلۇق سودا سۆھبىتى دەرھال باشلىنىدۇ، دېدى پىرېزىدېنت ترامپ ئەپەندى. مۇشۇ سۆز ئېسىڭلاردا بولسۇن، ۋەتەنداشلار. تۆۋەندە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك. بۇنىڭدا پىرېزىدېنت ترامپ تۇنجى قېتىم 1-ئاينىڭ 15-كۈنى كېلىشىمگە ئىمزا قويۇلغاندىن كېيىن تۇنجى قېتىم جۇڭگوغا قارىتا ئىپادە، پوزىتسىيە بىلدۈرۈۋاتىدۇ. ياكى ئالدىنى ئېلىۋاتىدۇ، جۇڭگو يەنە خىلاپلىق قىلامدۇ، كەينىگە يېنىۋالامدۇ؟ ئەگەر كەينىگە يېنىۋالسا، خىلاپلىق قىلسا، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بۇنىڭغا تەييارلىقى بارمۇ؟ پىرېزىدېنت ترامپ بۇ قىسقىچە پىكىر دېيەك سۆھبەت بايانىدا مۇشۇ مەزمۇنلارنى بايان قىلدى، پىكىر قىلىپ كۆرسەتتى.